ادا توجہ کریسو مولوی۔ اللہ۔ وے ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ ڄام ناز، توجہ ہے نا؟ وے ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا، نینگریں کوں کیتے چاہ تباہ، ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ ٻڈھڑے دا پہلے اٹھدا کائنی، اٹھدا ہے تاں مکدا کائنی۔ ٻڈھڑے دا پہلے اٹھدا کائنی۔ ٻڈھڑے دا پہلے اٹھدا کائنی، اٹھدا ہے تاں مکدا کائنی۔ جیویں تاں ݙیندن ݙاچی تے اٹھ بلا، ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ نینگریں کوں کیتے چاہ تباہ، ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ وے ٻڈھڑے شودے اونویں مک ڳن، ٻڈھڑے جا رڑھیں وٹرے تے سک ڳن۔ ٻڈھڑے شودے اونویں مک ڳن۔ ٻڈھڑے شودے اونویں مک ڳن، ٻڈھڑے جا رڑھیں وٹرے تے سک ڳن۔ نینگر تاں ݙیندن پیٹر چلا۔ وے نینگر تاں ݙیندے پیٹر چلا، ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ نینگریں کوں کیتے چاہ تباہ، ٻڈھڑے ݙینہہ دن رات کھپا۔ کیندے کولوں ونڄݨا اے تے کیندا مہمان ایں۔ واہ دا واہ۔ کلھی وستی دے وچ کھڑا پریشان ایں۔ واہ دا واہ۔ الٹ لکھے سے، جی نہیں کرݨی، توجہ کرݨی۔ چاچی کوں توں آہدا ہئیں، ماسی دا غلام ایں۔ میکوں ایویں لڳدے بندہ بے ایمان ایں۔ چاچی تیݙی چتو اے، ماسی ملویندا ہئیں۔ ݙاݙی ݙیویں پیسے ݙس چوکھے توں مکیندا ایں۔ چاچی تیݙی چتو اے، آپ حساب کریسن۔ گانا کھانڈو بعد اچ۔ چاچی تیݙی چتو اے، ماسی ملویندا ایں، ݙاݙی ݙیویں پیسے ݙس چوکھے توں مکیندا ایں۔ واہ واہ۔ سس کوں توں آہدا اصلوں آپ صبح شام ایں، کوئی ایویں لڳدے بندہ بے ایمان ایں۔ چاچی کوں توں آہدا ہئیں وے ماسی دا غلام ایں، کوئی ایویں لڳدے بندہ بے ایمان ایں۔ واہ دا واہ، واہ دا واہ۔ کریں کھٹڑے تے سوہݨا، میکوں درد نہ تھیوے، کریں کھٹڑے تے سوہݨا، میکوں درد نہ تھیوے۔ وے ٹھیکا زور تے نہ ماریں، ایݙوں کھٹڑا نہ ہلے، کریں ڈھولاݨا وفا، کریں ڈھولاݨا وفا۔ کوئی ݙیوی نہ گلے، یاری لا دے نہ دروڑی، ذرا جڳ نہ کھلے، کریں ڈھولاݨا وفا۔ واہ دا واہ، واہ دا واہ۔ کجھ سوچیں ساݙے بارے، ہیسے درداں دے مارے، کجھ سوچیں ساݙے بارے، ہیسے درداں دے مارے۔ ہک توں ساݙا بݨ، ٻیا بݨے نہ بݨے، وے کریں ڈھولاݨا وفا، کریں ڈھولاݨا وفا۔ واہ دا واہ، واہ دا واہ۔ سن چپریل دا فنکار ممدن لشاری، ݙو بند یاد آ ڳن۔ واہ واہ۔ دلربا نندر دے وچ ݙیہدا پئے، حمیدہ بانو شہر مکران دی ہیرے موتیں دا دکان ہے چوک تے۔ واہ واہ۔ آکھیس تے ول کیا آکھیس سئیں؟ ہݨ اپݨا ناں حمیدہ ݙسا ڳئی اے، اتے ٻہندی ملخ ایران اے۔ او دھی دل شیخ سوداگر دی، جیندا چوک تے خاص دکان اے۔ واہ واہ۔ ہیرے موتی خرید کیتونے سے، کر ݙیندی عقل حیران۔ الہی بخش کر کھسکݨ دی، وے اتھاں ہن لوک بیگانے۔ واہ دا واہ، واہ دا۔ ہوں آکھیا غریبا نکل ونڄ، مسافر ہیں، متاں مریج ونڄیں، عاشق ہووے پچھوں تے تھیوے، چھتا تھی تے آہدے تے کیا آکھیس؟ واہ واہ۔ او یا عاشق عشق دی وے او منزل وچ، اوندے بار چوݨ دے عادی۔ واہ واہ۔ جتنا بار زیادہ ہووے، یارا تھیندی سک زیادی۔ ہنج ویساں اپݨا، وے میں یار ڳولیساں، ایویں دل میݙی کھڑی آہدی۔ نال حمیداں او بانو دے، الہی بخش کریسوں شادی۔ واہ دا واہ، واہ دا واہ۔ او تاں خوش پئے وسدن، اساݙے سانگے در پئے ڳئے، ٻیا خیر۔ شالا۔ خیر ہووے، خیر ہووے۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندیاں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندیاں۔ اڳے ہامی یا نہ ہامی، اڳے ہامی یا نہ ہامی، ہݨ میں ڳبھݨ تھیندی آں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندیاں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندیاں۔ اڳے نہ ہئی انڳل ویندی، اڳے نہ ہئی انڳل ویندی، ہݨ میں ویلݨ پیندی آں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندی آں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندی آں۔ اڳے ہامی یا نہ ہامی، ہݨ میں پاڳل تھیندی آں۔ آویں ہا، ݙیکھیں ہا، کیویں ڈھولݨ جیندی آں۔ واہ سئیں واہ۔ میں ڄام ناز۔ پتہ نہیں، اے نہیں۔ ڄام ناز۔ میݙا اݙا چک شہید، آخری تقریر سݨی ونڄاں مولوی دی۔ میں اݙے تے ویندا، بینت ہتھ اچ، اونویں ساݙا علاقہ تاں پھوتی ہے، صرف میں تاں نہیں۔ صحیح ہے۔ اوئے فضلا اے، میں آکھیا جی ادا۔ ادا ایݙا ہی آدھے کوں چاہ پلوں مریا کݙاں دا، ملیا کن وی غیرت کر۔ فضلا طلاق کے بھی جاتے نہ بھئی۔ تو۔ میں آکھیا دھی جو نہ بہانے تی بے عقل ہے۔ میں ایویں پھردا ول ڳیا ہوٹل تے ٻیٹھا، میں آکھیا السلام علیکم خانا۔ وعلیکم السلام فضلے کوں، بس وے بس، اے دا جک نند نہ مرا بنچ تے ٻہے۔ میں ہݨ ٻہہ ڳیا بنچ تے۔ فضلا اے ݙس تہاݙے وݙے مولوی ہن، اڄ غیرت کر مولوی دا تقریر سݨوا۔ واہ واہ۔ پترا میں آکھیا میں تقریر پکئی دا نہ مردا، وݙے دا شریف آدمی۔ فضلا طلاق کی سݨساں، ایمان نال تیکوں آہدا پئیں۔ تو حد او۔ بلال ݙو چاہ بݨاویں، فضلے دا میݙا مٹھا پتی ٹائر سٹیں۔ میں کہ ٹھپی بیانہ ݙتی ٻیٹھے چاہ دا دی سݨدا ہے۔ ہݨ ٻیلی کوڑ ڳنڈھ فضلا۔ تیکوں پتہ ہے ہوٹل والے کوں آکھو تاں جلدی جلدی چاہ ݙیواں، پیسے کھرے کراں۔ ہاں۔ چاہ دی پیالی میں پی تے رکھی ہے جو فضلا غیرت کر دلو یاروں ایمان نال غیرت مولوی دا تقریر سݨوا۔ اور چاہ پی گھدی۔ ہݨ میں ہوندا مولوی پیا بݨنا، توجہ کریسو جو کیویں ہوں کوں رجھیندا تے ولا کیویں آخری ہوندے نال کم کرینا۔ ہوں اڳے بلو جا سݨ گھن ہاں کنیں نال۔ ڄنگھیں دا ہوں کنوں پچھ، جیندیاں ڄنگھاں کانی ٹرݨ کوں ہلاک ہی، ڄنگھیں دا مل ہوں کنوں پچھ۔ فضلا ایمان نال سچ آہدا پئیں۔ واہ واہ۔ میں کہ ٻانہیں دا ہوں کنوں پچھ، جیندیاں ٻانہاں کانی روٹی کھاوݨ کوں ہلاک ہی، ٻانہیں دا مل ہوں کنوں پچھ۔ میں کہ بلا جا۔ سݨ گھن ہاں کنیں نال۔ اکھیں دا ہوں کنوں پچھ، جیندیاں اکھیں کانی سڄݨیں کوں ݙیکھݨ کیتے سکدا ودی۔ خیر ہوئی جوانا۔ وے میں کہ ہوں کنوں پچھ، جیندی دید کائنی تے خرید کائنی۔ واہ واہ، واہ۔ بھلا غیرت تے ݙیکھاں، اڄ چنڳی ڳالھ کیتی ایمان نال۔ میں کہ بلوچا تیرے ڄنگھاں نہ ہووے نا کیویں کریاں، شہریں ودیں، ٻاہریں ودیں، ٹردا ودیں، پھردا ودیں۔ وے میں کہ بلوچ تیݙیاں ٻانہاں نہ ہوون نا، کیویں بیت چاتی ودی، چک شہید اݙے تے ٻانہاں کوں اکڑا تے ودا مرے نے۔ اے میں کہ بلوچ! سݨ کے ہاں دے کنے نال۔ تیݙیاں اکھیں نہ ہوون نا، کیویں سڄݨیں کوں ݙیکھیاں، گھٹ گھٹ تے ڳلے ودا پیندی، ملدا ودی، جلدا ودی۔ وے میں کہ ہوں کنوں پچھ، جیندی دید کائنی تے خرید کائنی۔ فضل ایمان نال درداں کردا پئی، غیرت ہے تیݙا، ایمان نال۔ یا یکا بلوچی دا نقلا مریندی۔ میں ہݨ سئیں جتی پاتی ہے، بنچ کوں پیر تلے رکھیا۔ چادر مونڈھے تے رکھیم، لکڑ جھل ٻیٹھا۔ ٻیلی چڑھ ڳیا، اڳوں تاں ٻیٹھے۔ کٹا جا مریساں۔ ٻیلی ہݨ خالی تاں نہ ونڄاں تھی چوت پٹھا۔ صحیح ہے۔ ہاں، میں کہ بلوچ! سݨ کے ہاں دے کنے نال۔ تیݙا نک کپ گھنی جے ہا والی علاقے چ کیویں ٹریں ہا۔ اے بدھی دا مولوی دا تقریر ہے۔ میرا مدے کردا بزال دا بدھی۔ مگر ذرا لکھیا پئے میں کیا کراں نا۔ چور سندھ مارے۔